واجہ محمد، مئے دیمتری جست چو اے وڑا ایں کہ گٹ ءِ بارہ ءَ ما ترا جست پرس کناں کہ گٹ ءِ چنکہ تہراں، چو کہ ما اشکتا دنیا ءِ تہا گٹ ءِ سئے تہراں، ما اشکتا کہ سئے رنگیں گٹ استیں۔ او اے گٹ ءِ تہراں مارا بگوش گوں کہ آ گشندہی واسطہ گشندہانی گٹاں، سئے تہر ءِ گٹاں، اے سئیں تہر ءِ گٹ کجام انت؟ او اے کہ استیں گوشنت کہ سئے تہر ءِ گاں، باز گوشی برزیں گٹاں، باز جہلیں گٹاں، باز انچیں گٹ است کہ جہل و برز و دراہیں جاہاں کار کناں۔ او اشاناں بلوچی ءَ چے گوشنت؟ و بلوچی حساب کتابانی توکا کہ استیں، ایشانی وڑ و پیم و ڈول چی انت؟ اے بارہ ءَ مارا سرپدی بدے کہ مئے راج تاکہ بزانتیں و مئے گشندہ ہم بزاناں کہ آ اے چیزاں دنیگا نزاننت۔ ما تنیگی کسی دپا اے رنگیں گپ و گال نشکتا و مردم کہ استیں بلوچی گشندہ انیگیں دور ءَ اے چیزاں نزاناں۔ ما لوٹاں ہمے گپ و رپاں، ہمے چیزاں کہ پوش توکاں اے ظاہر بہ باں۔ بچا زبیر جان، بلوچی باروا تو گپائے، سازانی باروا، جال و برزی باروا، بلوچی توکا گٹ سئے نمونہ ایں۔ یکے ءَ گوشگ بی کر، دومی ءَ گوشگ بی سیم، سیما گوشگ بی دو گٹ۔ زانئے، یک سیم گٹی، یک کر گٹی، یا دو گٹی۔ اے سئیں بلوچی لبز تہا کایاں۔ کرگٹ ہما ایں کہ یعنی آ جال ءَ آواز ءَ جت کن، بلے برز ءَ شت نہ کن۔ زانئے؟ او سیم گٹ ہما ایں کہ سیم جال ءَ چہ گریت ءُ داں برز ءَ ہم روت ءُ کار کن۔ سیم گٹ ہما ایں، سیم چہ کہ ہستی، آئی ءَ گوشن ٹپ، ٹپا لیب کن گوں، بستریں سیم ءَ سرودیگا۔ او کرگٹ ہما ایں کہ صرف زلا و باما کار کن۔ زانئے؟ زل و بام کرگٹیگیں۔ و باقی کسے نا دو گٹ، دو گٹ جہلا برزا چست بی، بارگ بی، جالا کہ زنڈ بی، ایر رچی پریں، ایشی ءَ گوشاں دو گٹ۔ اے دوئیں گٹ، یعنی دو گٹی و سیم گٹ، اے جہلا چہ بگر داں برزا ہر جاگہ رو کار کن، وترا کشی برابر انت۔ لیکن کر گٹ، کر گٹ صرف زلا و باما کار کن، چدو بستر شت نہ کن۔ گڑا آئی واسا چہ، یعنی واکا چہ ڈن بی۔ اگاں کمکے زور بدیے، گڑا اے کرگٹ مور ہم بی، آوازے ہم بند بیت کن۔ بلے آ بیت نہ کناں۔ آ گٹ وتیگا وتا کاراں دار ہر جاگہے۔ اے بلوچی ساز و آواز، یعنی سیم گٹ و دو گٹ، ٹپا و زلا کار کن۔ ٹپ بستریں سرود سیم ایں۔ کرگٹ نہ، کرگٹ صرف زلا و گور باماں کار کن جہلا، آنگو ٹپ نیمگا شت نہ کن۔ اے سئے آوازاں، یعنی بلوچی گٹ ءِ دو آوازاں، یعنی لین ءِ دو آواز ہمیشی کہ یک لینے کر لین ءَ رو، دومی لین ءَ گوشن سیم لین۔ سمجھا بیتہ؟ واجہ محمد، کہ استیں اے تاں ہما وہدا بگر کہ 55 ءَ بگر تاں کہ ہنی بیا شما کہ استیں 980 و چیزی ءَ تک شاعری کتا، پدا درمیانا تو کہ استیں بند کتا شاعری، تاں کہ ہنیگا گشندہی مطلب، او تو گوں سازیاں کہ استیں شعر جتا، گوں سروزیاں، او آ زمانگا کہ شما شعر جتا، آ وہداں سروز ءِ تار چنکس بیتگاں، او سرود کہ استیں چہ ڈولیں بیتگاں، او آیانی پیچ چنکس بیتگاں، او سرود ءِ آکری مدار چنکسیں، او باز کہ استیں سرود ما اشکتہ کہ 12 پیچ ءَ رو، 12 پیچ ءَ چہ انگہ گوازیننت اش ہم۔ ایشی بابت ءَ مارا کمیں سرپدی بدے کہ تو اے بارہ ءَ باز زانتکار ئے و زان ئے، تاکہ مئے راج ہم اے چیزاں بزانت گوں۔ و ہمے جست ءَ گوں منی دگہ یک جستے ہم پلہ ایں کہ تمبیرگ ءِ بارہ ءَ، تمبیرگ ءِ ساز کسیں، تمبیرگ ءِ چنکہ پیچ انت و آئی تار چنکساں؟ و شما وت کہ پہلوان ئے و ہم تمبیرگ جن ئے و ایشانی بابت ءَ زان ئے، ایشانی بابت ءَ ما لوٹاں کہ راج ءَ کمے سرپدی برسیت گوں۔ بچار زبیر جان، تو ساز ءِ باروا گپا ئے، وہدی زمانگا مئے دور و وقت بیتا، شاعری ءِ سرود ءِ سم بیتگا نو۔ شعران تہا بھی است نا، پہلوان بیا گوں نو تارا و ساز بکن سم ءِ اوتاگا، اے کہ است نو سم بیتگا سرود ءِ۔ اولیگیں سرودی کہ ما اے لائنان تہا کپتگیں گوں شروع بیتگیں، بیتا کمیسا، بیتا نوری، یعنی کوہنیں کوہنیں سرودی کراچی توکا ہمے دوئیں شخص بیتگاں۔ اشاں چہ بعد کہ استے گڑا کہ استے درکا جاہ جتا، کریم بشکا جاہ جتا، اشکتے نا، در کہ استے نا گوہروا جاہ جتا، و اشاں چہ بعد نی گڑا اے سرودیان لائن چالو بیتا، بلے آ دوئیں شروعات ءَ یعنی نامی سرودی بیتگنت کہ استے انچو کہ دادین بیتا، رمی ءَ گوں سالمی سرود بیتا۔ سرود کہ استے نا نوہ وتی پیچا نوہا روت۔ وتی کشا چہ نوہ تارے نوہ پیچا روت۔ آکری یعنی اے سرود وتی کش آکری نوہ پیچیں۔ اگر یک شاعرے پہلوانے گوشی کہ نی من یعنی دیما مردمے منی گا نشتگ و من لوٹاں وتا چکاسیں، گڑا آئی سرود گردنا یک کلائے لگتا، آئیا ما بلوچا گوشیں مہ۔ گڑا ما پہلوان چے گوشی وتی سازیارا، وتی سرودیارا، گوشی سرودا میہا کن۔ وقتی کہ سرودا چکی میہا کہ رو، کسے بے میہا گڑا آ ٹپ سدی نہ روت۔ میہے کہ کنتے گڑا دگہ سئے پیچا رو برزا۔ سرود۔ اے بنت 12 پیچ۔ سرود چہ 12 پیچا آدیم نہ روت۔ سدی۔ ہر ڈولیں سرودے بی۔ زانے او وقتی پہلوانا گوں صرف چار سیم کارئے نوہ جاگہا۔ یکے ٹپ، یکے زل، یکے گور، یکے بام۔ اے چار سیم گوں یعنی پہلوانا گوں شاعرا لیبائیں۔ باقی سیم آئی یعنی یلواں۔ آ ساز سرود وشی ء گا صرف۔ سازانی وش بیگ ء گا۔ بلے سیم صرف ہمے چاریں گوں پہلوانا کار کنن۔ گوں شاعرا گوں لیب کننت۔ زانے؟ او باقی تو جست کو تمبورگ سیم، تمبورگ سیم و سیاں۔ دو ٹپ، دو زلاں یا بامے۔ زانے نا؟ تمبورگ سیم سیا آدیم نیاں۔ تمبورگ حساب کتاب گوں سئے سیما کئیتے صرف۔ سئے سیم گوں پہلوانا کارایاں۔ زانے دو زل یا بامے۔ اے کہ استیں نا تمبورگ ء حساب کتاب انت۔ واجہ محمد، تو نام گپت کہ استیں سرود ء گوں تمبیرگ ء بابت ء مارا سرپدی دات۔ و ای سرود ء گوں تمبیرگ ء بارہ ء تو چہ وتی پیریناں یا کہ استیں وت دیتگ، تو گوشے کہ من دیستگ سرود ہمے حالت ء بیتگ کہ انی اے حالت ء ایں۔ تو چہ پیریناں چی اشکتگ کہ ای سرود وہد زمانگ ء کجام سرود و تمبیرگ کجام حالت ء توکا بیتگاں، چون بیتگاں، ہمے وڑ بیتگاں یا کہ استیں آیانی تار وہد زمانگ ء تار نہ بیتا، آیانا چے بستگش کوہنیں زمانگ ء؟ سرود کہ استیں نا، اولی چوشیں سرود کجا بیتا، سیم کجا بیتا، سیم کیا زانتا؟ زانے نا؟ اے پیروزہ و قول مردگا نا، ہما زمانگانی قصہ ہاں، آ وقت سیم و چیز کجا بیتا؟ زانا چہ آ وہدی بیتا یک کسا پسے کشتگہ، روتے کشتہ زرتگہ، اشکتہ او سپا کتہ، ہوشینتہ، تاب داتہ، ہمے روتک یکین پہ بیتا و کول مردگا ما مچی زرتگ، دارے چنگ کتگ، یک ایسے دمب، اسپی دمب کجا بیتا زمانگا، ہمچے دگہ سیمکے چو روتکے پہ کتگ، کپور، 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 ٹیم اش پاس کتا۔ چوشیں سرو نہ بیتا وہداں۔ زانن نا، چوشیں سرو نہ بیتا، نہ سیم بیتا، نہ سرود بیتا۔ واجہ محمد، ما کائیں وتی اے دگہ جستانی نیمگا۔ واجہ محمد، تو مارا کسیں زہیریگانی بابت ء بگوش کہ ما اشکتا کہ بلوچی ء زہیریگ، چوش کہ بازیں مردم گوشی کہ استاد فیض محمد ء گوشتا کہ بلوچی زہیریگ 60 ء چہ ہما دیم ء و ملا صالح ء ہم اے گپ جاہے جتگ کہ بلوچی زہیریگ 60 ء چہ ہما دیم ء او کسیں مزار ء ہم اے گپ جتا، پہلوان مزار ابراہیم ء۔ او بلے آہاں یکے ء انچو زہیریگ ء ظاہری نہ کتا۔ آیا تو فیض محمد ء گوما کسیں، فیض محمد ء شاگرد بیتگے، تو فیض محمد ء کرا انچو زہیریگ اشکتا؟ و باز مردم کسیں اے گپا جاں کہ اے زہیریگ کسیں بلوچی ء ہمے ہندی زہیریگاں کہ پرشت و پروش اش کتگاں۔ او کسے گوشاں کہ اے زہیریگ مئے ہندی گوما نزیکی کناں۔ او واجہ، تو مارا بگوش کہ تو کسے بلوچی زہیریگانی بابت ء تئی ہیال و لیکہ چی انت؟ تو بلوچی زہیریگ چنکساں؟ و ہمے زہیریگانی نام چی آں؟ و کجام کجام زہیریگاں کستیں بلوچی ء؟ اے بابت ء کستیں مئے اشکنوک و گوشداروکاں و راج ء مئیگا سرپدی برسی۔ بچار زبیر جان، ہر یکے گپے جاں، بلے جاں۔ بلے گوشتی دو جست کن دیزا، انسگا کہ دیز بن کئے۔ اشکتے گرمیگا سردیں۔ اے 10 سالا کہ من استاد فیض محمد ء دمبا بیتگاں، من مکسک نہ جتا۔ من درستیں چیزے تحقیقات کتا کہ آ رمی ء شاگرد بیتا۔ رمی یعنی یک نمبر بیتا شاگرد، دنیا توکا شاعر بیتا، پہلوان۔ اے قصہ پہ استاد فیض محمد ء نیا آورتاں۔ و ہر کسا گوشتا کہ استاد فیض محمد ء گوشتا آ دروگ بندی۔ فیض محمد من دست چیرا ما بیتگیں یک جاگہ شپ روچ محفلاں، گپاں، دیواناں، ہر جاگہ مسیچر دا بندیکا جست کتا۔ بلوچی زہیریگ ابا 12 ہم، 12 پیچ ساز ہم، 12 پیچ زہیریگ ہم، 12 پیچ لین ہم۔ شاعری ء زانئے؟ و اے چون کسے چہ وتا جوڑیننت کہ بیا کہ 30 انت، 40 انت، 50 انت، 100 انت، پلانی انت، اے درو واہیاتیں گپ انت۔ حقیقت گپ اشاں، 12 زہیریگ انت۔ شش زہیریگ انت کیچ ء، شش زہیریگ انت قبلہی۔ اے 12 زہیریگ انت۔ چو کسانے کہ آہے کشی، راہے کشی، آ دگہ چیزاں، بلے زہیریگ اصلی مکملیں۔ اشکتہ نا؟ عجب پہ درائیں گوربامیں، عجب پہ درائیں ٹپ زہیریگیں، و عجب پہ درائیں کسے چیرا لینا سلاتیں، و کسے کوکار زہیریگیں، ٹھٹ زہیریگیں، شہر کردی ایں، کردی ایں، کیچ یڈک ایں، اے زہیریگاں نام ء قبلہی زہیریگ ایں، بلوچی زہیریگ ایں، میان ایں، اشکتہ نا؟ او اے زہیریگ اصلا باہو زہیریگ ایں، باہو زہیریگ گوشنتی، اے کل ٹوٹلی 12 زہیریگ ایں۔ اشکتہ نا؟ اے پیسرا ہم ما اے گپ جت کہ یعنی ارزوا منا گو کہ مزارا گوشتا اے 35 زہیریگاں، بلے چونایا پنچ اینا بئے نہ کریں، بلے 30 زہیریگاں پکا ایں۔ گڑا ما ارزوا را من گو شریں، من باندا پوشی کایاں تئی گورا ایں، اشی او من گو من کایاں اودا، تو سرودا زیر، ہمے زہیریگاں بلے جمع بشکننش، پیزوا نہ جتگاں، من نہ اشکتا، سالمیا نہ جتم۔ او سوالیا نہ جتن، ہچ شاعرا نہ جتگن، نہ ملا بابگرا جتگن۔ نی چون اے گوشگا انت؟ گڑا دو سے روچ گوست، ارزوا من گو ہاں، بازارا پدا من دی گوادر گا۔ گوشی من گپ جتگاں، گوشی من مسکرائی کو تو اشتو اودا گپ جتا۔ نہ، ما تو زانے بلوچ و ہرچی ہچ نہ زان، بلوچ تو ہرچی گوشے اشی ہنچے۔ ما چو دپ وشیا گوشتا، زیری آ نیستا۔ گڑا استاد فیض محمد آ نہ جتاں، منی کشا نشتگا۔ یک یک منا زیری سوج داتاں، نامی گوشتاں، اے اے زیریگیں، اے اے زیریگیں، اے زیری ادا جنگ بی، اے زیری سرشپا جنگ بی، مثلاً اے زیری شپ نیما جنگ بی، اے زیری گورباما جنگ باں۔ دراہیں قصہ منا داتاں، گڑا چون شاید نامی نگت۔ زیری ابا 12 ہم۔ یکے جاہلی کا وتی جاہلی ءَ بگو ثبوتش کنے، بیار پیش دار تک اے زہیریگاں۔ اے زمانہ استاد پیزو ءَ اے مردماں کسا نہ جتگاں، اے زہیریگاں۔ زانے نا، اے درو قصہ گپاں واجہ۔ اشاں من جند قبول نہ کن، شما قبول کن، شما مرضی ہیں۔ زہیریگ 12 آں بلوچی، پیچ سازانی 12 آں۔ اشکتے نا، او 12 لین ءَ شاعری ءِ طرز انت۔ شش سیمی، شش کرے۔ یکے نازیکے جاں و دگہ چیزے، یکے الوے جاں دگہ چیزے، بلے یعنی بلوچی مختصریں چیز اشاں۔ سمجھتے شما واجہ؟ و اے گپا تو واجہ زبیر جنگا ئے کہ باز گوشی کہ ہندی ءِ زہیریگاں بلوچاں وتی واسطہ زرتگاں، اے ہم دروگیں گپاں۔ بلوچی وتی حساب ءَ دیراں ایں۔ او ہندیانی طاقتاں نہ کہ ہندی اے لیناں تا اتک کناں۔ آئیں زورا چہ گیشاں۔ اشکتے نا، ہندی ءِ ساز اصلا کہ استی آواز درو چیز کہ استی ہپتاں۔ مئے 12 آں، چون ما ہندیگ تہا رویں دور کنیں؟ 12 و ہپتا پرکیں۔ آ وت گوشگاں کہ مئے لین کسے سر ساز ہپت انت۔ زانئے ساز سنگین ءَ۔ اے ساز سنگین ءَ و ادا بلوچی ءَ تو میار ہور مکن، بلوچی دیرائیں، بلوچی آواز دیرائیں، بلوچی لین دیرائیں، آیانی آوازاں پرکیں۔ اشکتے نا، آیانی زہیریگاں پرکیں، آیانی مال راگاں جننت، آیانی مال آیاں کشنت۔ اے زہیریگ نقطہ نقطہ زبر زیر بنت مئے بلوچی کایاں۔ آیان تا چون ہور بیتگاں کہ ما کشت و دیرا کتگاں۔ اے ہم سوچگ لوٹی انساناں نا۔ اے گپاں من جند قبول نہ کاں، بلکہ ہندی مئے چمداراں، ما آیانی چمدار نہ ایں چیز واسطہ۔ آیانی زہیریگ ہپت انت و لین ہپت انت و مئے 12 ہاں، گڑا ما آیاں چون کہ اسے قبول کنیں گوں؟ اے غلط آں با، اے درو واہیاتیں گپ آں۔ ما استاد زبیر جان قصہ کاراں۔ ما استاد ءَ دعوت رستگا کہ اسے نا کلر شاک ءَ سندھ ءَ۔ گڑا ہر وقتے کہ دعوت بیتا اتکا کوئٹہ چہ پیسرا منا زرتگی، نی ما شتگی ساز و مازیاں گپ جتگ و ما منزلا شتگیں۔ گڑا ما کہ شتیں اودا سیرا سالونک ءِ پت اتک۔ اے گپاں گوش دارے منی گپ بسمجھیں دنیا۔ وش اتک و جوڑی کت ءَ۔ مرد کماش ءِ نام منی ہیالاں من بے ہیال نیاں، براہیم ات۔ کماشیں مردے ءَ۔ گڑا استاد فیض محمد ءَ جست کو، گوشی، واجہ براہیم خیرے تو چو ملور ئے؟ گوشی، او فیض محمد، من کمکے ملور آں، یک گپے ءَ۔ گوشی، بگوشی۔ گوشی، گپ اشیں کہ من ترارا دعوت داتا، کوئٹہ کاگد راہ داتا، ترا لوٹائینتا، بلے منی نقصی چکا وارتا یا سوگندے۔ ابا تو اگہ بلوچی شعر بکنے، جن منا مات و گہارے، من نکاح نہ کناں۔ او لوٹائینتگے اسماعیل، کسے نہ سندھی اسماعیل آزاد قوال، ابراہیم آزاد قوال، کسے نہ نام سندھ توکان چو کہ فیض محمد، فیض محمد نام بیتا، ربیع نام بیتا، مثلاً ملائیں شاعر، آ یعنی سندھیگان توکا نام آ، ابراہیم آزاد قوال آئی نام آ۔ چکا لوٹائینتا ابراہیم قوال، نی ما حیران کتا من چی بکناں۔ شتا من راہ ہمائیں استاد اللہ جنت نصیب کناں، کندگا لگے، گوشی تو پمے گپ واسطہ پریشان ئے؟ گوشی ہو، یہ بلاہیں گپے، تئی ڈولیں مردمے پدا ہشکا برو۔ گوشی تئی چکا شعر سوگند کتا نا، قسم وارتا، من شعر نہ جناں۔ گوشی تو چے جناں؟ گوشی من سندھی غزل جناں، چکا ابراہیم جان من جنان گوں سندھی غزل۔ من ہمو راہیاں، منی واسطہ فکر مکن۔ مرد روپ پب گوشی، ہاں، پیدا تو چو بکنے، گڑا منی چم سر دواں۔ گوشی، نہ، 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 منی فکرا مکن۔ بالکل بہ نہ جناں شعر بلوچی۔ گڑا شپ بیت، ابراہیم کوال کہ آتک، آ تو بزان ہپت ہشت مردماں، یکے ڈولے گون، یکے ڈکرے گون، یکے بینجوے گون، یکے باجائے گون، یکے دگہ چیزے گون، یکے تبلکے گون، یکے ژیلنگوکے گون۔ گڑا ٹیبل سرا کہ نشتن، سندھی آزاد، سندھی ءَ ابا کوالا درائیں، فیض محمد گوشی، ہاں۔ گوشی، بابا تو سندھی کتے کہ تو شی سندھی بکن، من سندھی کناں، شی سندھی کتے شی، تو بلوچی شعر بدایاں؟ آئی گو، نہ، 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 با۔ گوشی، پو؟ گوشی، ما سندھی غزل بدایاں۔ گوشی، پو کاشو ہے؟ ما سندھی بدایاں، تو شعر بدایاں، تو کاشو نہ؟ گوشی، نہ، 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 کاشکا من لجر کناں، مسکرائے کو۔ کاشکا من لجر کناں، سندھی بدایاں۔ گوشی، گڑا شر ایں۔ بلے ابراہیم، یک گپے آ، گوشی، ہاں، گوشی، من سراباں وتی سازاں، منی سازاں گوں برابر کن۔ گوشی، بالکل، بالکل، اے و اصول ایں۔ آ یک ہبر ہلاس کو، گوشی، استاد تی ماتا مردے دیاں، من پہ زہریگا نہ مراں، پہ غزل جنگا مراں، اشی ساز کتاں آخری کنڈگ سرا۔ میہا۔ مے سمجھتے آخری کنڈگ سرا سازی کتن تو جتی سندھی غزلے پیش کپت۔ من بیک باہو چو بدن منجے دل من دستگیر پیر، ہمے غزلے جت۔ ناچ کو لاتیا، پریات کو، کوکار بیت، ایا عبیز بیت۔ غزل کہ ہلاس کو، آئی ءَ چی، آئی ءَ جتا یک شے جال آواز ءَ، یکے ساز یکیں جاگہ بیتگ، چونکہ مئے زمانگ ءَ سوتی جنت حساب یکے ساز یکیں جاگہ ہاں۔ آوازے کہ چست کو دومی راگ ءَ گوں چارا مہر بیت نا۔ مہر بیت بس کو فیض دریں استاد ءَ گوشی، ہاں سائیں چاتی ان؟ گوشی، اواں جا گلا ویو، منی گوٹ شو۔ گوشی، ناڑے؟ چطور گوٹ شو؟ گوشی، بس تو الہی متے کیاں۔ گوشی، تو سک برز کتگاں۔ گوشی، گڑا ہمشی نی تو بجن، منی گوٹ شو۔ ہاو گوشی، ہاو گوشی، وتی سازاں منا دے۔ گوشی، سازاں بزیر۔ استاد فیض ساز وتی گوما کتا، ایں لگے بی سندھیانی چنڈینگا، من چرے دنیا گنوک بیت، پاگل بیت، ناچین، پریاتین، سندھی ناچایاں۔ جتے، جتے، جتے دا شپ 1 بجا آتک و رسے۔ نی لہتیں مردماں پرمائش کو، استاد فیض محمد، ما انچو راہ آتکیں تو مارا یا شعرے بجن بدے۔ گوشی، مرچیگے شپا نہ جناں۔ کسی دشتار و جنین طلاق دات نہ کناں ما۔ مردماں کہ زور پدا، گوشی، سالوکا گوانجن ات۔ سالوں واجہ گوانجا گو سہرا و ہاراں گو آتک۔ آ واجہ گوشی، تو اے مردم چو گوشگا آیاں؟ گوشی، ہو، گڑا مردم بجن بدے۔ گوشی، تو گوشتا من دشتارا مات و گوہار کناں۔ گوشی، منا توبہ ایں، دست گوشا کتا، منا توبہ ایں، ما نہ زانتا تو چوشیں حساب کتاب ہم زانے۔ گوشتی، تو فیض محمد نام انگا نہ اشکتا؟ گوشی، ما واجہ ترا نئیتا بلے۔ گوشی، گڑا تو جنا مات گوہار نہ کنے، مردمان تو شعر بجنا بدیاں؟ گوشی، او برابر، تو اجازت ایں؟ گوشی، او پکا کن؟ گوشی، پکا کتا۔ او گوشی، او نی ہمے ساز والا گوشتے، بابا شما نی یک کرا بے، نی منی کار ایں۔ ایوکا تبرو سرودا و شعری کو دا ملا بانگ دا۔ زانے نا، اشانی طاقت و گنجائش نہیں کہ مئے بلوچیا بہ مڑنگوں۔ او زبیر جان، ما اشتاپا گپا اتاں، ہژم گپتگ اتاں، اے گپانی سرا دگہ سئے زہیریگ ما نام نہ گپت گوں نا۔ اے 12 زہیریگان توکا یکیا گوشاں میان، یکیا گوشاں نیان، او کہ اسے یکیا گوشاں زرکردی۔ اے سئیں زہیریگان نام من نہ گپتاں گوں، ایشان درستاں ٹوٹلی یعنی گمشاں گوں 12 زہیریگاں۔ نیان، میان، و زرد کردی، شر کردی، و کردی کہ اسے نا ٹھٹیں، و کہ اسے نا ہمے کوکاریں، کہ اسے قبلہی زہیروگیں، بلوچی زہیروگیں، و کہ اسے درا اجرپاں گور بام، و درا اجرپے ٹپیگیں، و کیچ یڈکیں۔ اے زہیریگاں حسابی بلوچی۔ زانے؟ اے زہیریگاں چہ آدم زہیری نے، آ کسی جالے زہیریگے نازیکے توازے انگو گور جا دگہ چیزاں۔ سمجھتے؟ بلوچی زہیری ٹوٹل ہمیشاں با۔ واجہ محمد، تو زہیریگانی بابت ءَ گپ جت و کسیں زہیریگانی باروا مارا سرپدی دا۔ واجہ محمد، اے زہیریگ کہ ہستاں و اے زہیریگ، دراہیں زہیریگ ٹیپا ایر کپاں یا اے جہلا کسیں گورباما یا زیل سرا ہم گرگ باں۔ مطلب کہ اے کر آوازا گرگ باں یا گیشتر اے ٹیپا رواں، اشانی حساب کتاب چون ایں؟ کستیں زہیریگانی۔ انچو کہ تو نانگے کہ طرزا کستیں کرہا او کستیں او چے کستیں طرزا سیم ہم ہستیں۔ اے زہیریگانی توکا کر و سیم ہستیں تو گوں؟ بلے زبیر جان، اے زہیریگ ہرچی کہ کیچ لائنیں درو ٹپا چہ گرگ باں۔ پہ زیلا کایاں ختم باں۔ سوا درا عجب زہیریگ کہ گوربامی گوشاں جہل بندا آ یعنی گورباما کئے تریت گوں۔ بلے زیادہ تر یا ڈکیں یا مسئلہ کوکاریں یا چیاریشن زیر بند کایاں تران باں، بلے اے زیادہ گرگ باں چہ ٹپا چے، سیما چے۔ باقی اے کہ ہرچی قبلہ نیمگا اے چہ زیلا و باما و اے ہمینگو تراں۔ زیادہ ٹپا نہ رواں، کدا یکے یکے ڈکے رو، بلے نا، یعنی کیچ زیادہ گوں سیما مڑنت۔ زانا اے نا، اے زیادہ یعنی کر لائنا حسابا کایاں، ہرچی قبلہ نیمگا ایں۔ زیلا ٹپا جٹکا اے دیاں، بلے زیادہ تر ہمینگو گور بام، چیا باما لیب کر زیل و باما۔ سمجھتے؟ نقطہ ہمے ڈولا، نقطہ ہمے گور بامان سرا ترنت۔ کسے نہ، زیلا چہ گور بامان سرا ترنت۔ و سیم زہیری، سیم لائن پہ سیما گلائیشاں گوں برزا۔ تر و تاب کناں، جالا تر و مان تر کناں، چہ وش گوشیں مردم ہستے کہ زبر زیر کن، وتی وشی واسطہ تاب دیوکا کن، بل نہ زیادہ تر گوں سیما مڑتگاں۔ سمجھتے؟ اے چیز بسمجھے۔ ہرچی کہ کیچ زہیری ایں، بغیر درا عجب کہ گورباما گرگ بی آ جہلا کہ، باقی در ٹپا و زیلا گرگ باں۔ سمجھتے نا؟ جی واجہ محمد، دومی منی اے جست اے وڑا ایں کہ ٹیپ ءِ حد کہ استیں تا کجا ایں؟ چچو پیچا و رند نی ٹیپا دست جناں؟ اگہ نہ ٹیپا کہ استیں جہلیں پیچا ہم دست جناں گوں، مطلب یک و دو، سئے و چارا ہم گرنتش گوں۔ ٹیپ چوش کہ برزیں او باز کہ من دیتہ ناسازیں مردماں، ناسازیں سروزی کہ بیاں آ گیشتر کہ نزاناں گیشتر ٹیپا دست جناں، پرچا کہ آہاں گوں ساز نہ بی، آ ٹیپا گیشتر ژنگ ژنگ کناں۔ بلے سازی کہ ہستاں آ ایدگہ سیماں دست جناں تو آدگہ سیمانی سرا کار کناں۔ اے منی جست اے وڑا کہ مطلب ٹیپ کہ استیں کجام جاہا گرگ بی، چوش کہ زہیریگی ءَ برزیں زہیریگی بیت، مطلب چو کہ کیچ یک ڈک، کیچ یک ڈک چچمی پیچا جنگ بی، چچمی پیچا برز کہ استیں آئی ءِ دار و مداریں۔ چونایا و کہ استیں اے گپا ما کہ استیں ہنچو وتی استاد واجہ تئی گورا کہ استیں اشکتا کہ او تو مارا اے چیز سرپد کتگاں۔ چوش کہ ما تئی شاگردی توکا ایں دنیگا، بلے کہ استیں، ٹیپ ءِ مطلب اشیں کہ زہیری کہ ہستاں آ برزیں پیچاں گرگ بینت گوں، مطلب کہ ہشتا، نہا، اے یک ڈکے یا کہ استیں سلاتیں او یا کہ استیں چیہال ءِ زہیریگیں، اے چچو پیچ ءَ برز انت اشانی، یعنی دار و مدار چچو پیچ سرا کہ استیں اے جنگ بنت۔ چہ زبیر جان، اے زہیریگ ہما مسئلہ ایں، زہیریگ و پہلوان ءَ کار داری۔ انچیں پہلوان ہا بلکہ سرشپا ہم جنت ءَ گوں کہ پرچہ ساز جہلاں اشی دیوان منی آواز ءَ بشکن۔ و چونایا اشانی حساب کتاب ہمیشیں کہ شپ چہ نیما گوزیت، نی اے زہیریگانی حساب کتاب چالو باں۔ یکے و دومی لائن ءَ، لائن کہ آہاں استیں، سرشپا زیادہ تر برزیں لائناں جناں کہ آ گوشاں دیوان مئے آواز ءَ سرپد بی، ساز جہلاں، اولی پیچے، دومی پیچے آواز نہ گیشی۔ آ مئے بستریں لائناں جناں کہ دیوان ءَ مئے آواز دا کہ سر بہ بیت گوں۔ اے پہلوانی لائنے۔ آ گوں پہلوان ءِ کمالاں، پہلوان ءَ کارداری۔ اے یکے۔ دومی کہ استیں، ہر زہیریگ بی آ چار منزل کنت۔ ہر ڈولیں زہیریگے آ چار بنداں رو۔ اشکتے وتی چاریں بنداں لہتے پہلوان کہ استیں، او بلکہ ششے ہم شنجاں۔ چو فیض محمد، استاد فیض محمد وڑیں ڈولیں مردم بیتا، رمی ڈولیں مردم بیتا، اشاں وتی وشیا چہ، وتی کشیا چہ، وتی گٹ وشیا چہ، وتی دیوان وش کنگ واسطہ ہمے چار جاگہ ششا ہم برتگاں، ہشتا ہم برتگاں، مئے جندا ہم بلکہ 10 رندا جتگاں۔ زانئے نا؟ لیکن ساز زیادہ کہ وقتے شش پیچا گوستاں، ہپتا و دیم آنگو کہ شروع باں، گڑا بزاں اے زہیریگانی ہاں حساب کتاب چالو بیتگوں، شپ نیما چہ بعد کہ ساز رواں برزا روان کناں، اے زہیریگ یعنی حساب چالو بنتگوں۔ او ہر زہیریگے تو ہمے بسمجھ کہ یعنی چار بنداں رو، بلے انچیں پہلوان ہاں یک بندی ہاں جن، دوئے ہاں جنتے۔ آ گوں پہلوان ءَ وتی کمال ءَ کارداری، ءَ چتو وتی وشی ءَ چاری، چتو وتی گیگ ءَ چاری، ہما حساب کتاب توکا ترینان کنتش۔ بلے وشگوشیں مردم زیادہ کوشش کن کہ من شاں گیشترا گیشتر بجناں۔ یکے کہ منی گٹ پچ بی، بلے شر پچ بی، شری سرا گرم بگی، و یکے کہ استے منی دیوان وش بہ بی۔ زانن اے چیزا کننت، آ گوں پہلوان ءِ مثال ءَ پہلوان دستا ایں۔ بلے اے یعنی اے ششیں زہیری زیادہ شپ نیما بعد استعمال بنت کہ مردم واب گلینگ واسطہ، دیوان وش کنگ واسطہ، لنڈر کوکار بدیا، دیوان گرم بگی۔ مزنیں پہلوان جنوک اے زمانگ ءَ نہ کہ رچی پچی پہلوان بیتگاں وش گوشے، گڑا آیاں کوشش کتا ما گیشترا بجننے، بلے لنڈرانی عشق پاد کئے، آئی وتی عشقاں پاد کئے، اے چیز بابا۔ وقتی کہ سرود زبیر جان کہ میہا رون نہ، گڑا سک زور جن، سک ہر ڈولیں پہلوانے بہ بی۔ گڑا آیانی مکر و ہنر پہ دلیل روگ لوٹی، گڑا ہما پہلوانا پہ سیاست، سازگریں مردمے بی آ وتارا کشیت، ناسازے بی کمکے کمزوریں مردمے بی آ گڑا چو ٹالگا سدی کپی، آئی گٹ جواب داں، آ ہما جاگہ ایں، یعنی آ کنڈگ ایں، آخری کنڈگ ایں۔ سمجھتے نا؟ اودا گڑا نی کمکے ہنر دلیل ہم لوٹی گوں پہلوانا را۔ اگہ ہنر دلیل کرا نے، گڑا بزاں آ شتا چپا۔ سمجھتے نا؟ اے چیز بنت، یعنی اے لائن توکا۔ سمجھتے با؟ واجہ محمد، ما کہ استیں اشکتا کہ یعنی اے سرود ءِ 12یں پیچ کہ کٹ انگت دگہ یک جاگہے مقامے ہستیں کہ اودا سرود ءَ گوں تمبیرگ ءِ ٹیپ ءَ ملاریناں۔ اے چہ مقامے، چہ جاہے کہ گوشیت کہ ادا ساز انگت بزتر باں؟ ایشی بابت ءَ مارا سرپدی بدے۔ او اے مقام ءِ نام چی ایں؟ اے جاہ ءِ او اے بابت ءَ کہ استیں مارا سرپدی بدے۔ ایشیا زبیر جان گوشاں ساسولی ساز۔ ایشیا سرود ہما جاگہ ایں تمبورگ رو برزا۔ ایشیا گوشاں ساسولی ساز، تمبورگ گوں ٹپا ساز بی۔ زلا گڑا یلہ داں۔ سمجھا بیتا؟ ایشیا ساسولی ساز گوشاں، گڑا یا پیچے دو پیچا، اگاں سئے پیچا تمبور کش داں، بلے سرود چدو آدیم گڑا کش نہ داں۔ آئی آخری کنڈگا گوشاں ساسولی ساز۔ آئی نامیں ساسولی ساز۔ آ ہمائیں کہ سرود وتی جاگہ ایں، سرودا نہ چکی۔ آ صرف میہا لنککا داری، تمبورگا گوں ٹپا گوں ساز کاں۔ سرود یعنی سیما کہ وقت لنککا داری، اسی تمبورگا ادا کاں۔ نی تمبورگ زیل سازا یل داں گوں ٹپا ساز بی۔ سمجھتے؟ ٹپا گوں ساز بی۔ نی سرود صرف ہما یکیں ٹپ سرا گوں شاعرا کار کا، ایوکا یکیں سیما، اودا درائیں سیم کار نہ کناں، پرچہ کہ درائیں سیم کشگ نہ باں۔ صرف یکیں ٹپ کار کن گوں، ہما یکیں ٹپ سرا لنککا وتیگا داری، او پہلوان دمبا بیت گوں، پہلوان گڑا نی آ حسابا تمبورگ سرا جاں، وتی تمبورگ حسابا چاری جاں۔ سرودا نہ چاری۔ او تمبورگ ساز حساب سرا جنتے کہ تمبورگ گوں میہا ساز، پدا ٹپا گوں ساز ایں۔ اے چیز بی آئی ساسولی گوشاں۔ ایشی ہمے واسطہ پہلوان کاری یک دو شعر ٹیم بی۔ آخری ءَ دیم ءَ مردم ءَ چاری بارے آ چون کن، آ چیز، اے چیز ءَ سمجھت کن، اتک کن، جت کن، نہ کن۔ اے صرف ہما دیم ءَ مردم ءِ چکاسگ ءِ واسطہ ساز ءَ کایاں۔ آ بھی ہما سرودی ءِ کار نہ ایں، کزا یا دانائیں سمجھوکیں سرودی ءِ کوہنیں، آیا اے لین جتا در برتا، ہما اے کت کن، دگر کار نہ ایں، ہمک پہ دیم۔ ہمو سرودی ءِ کار نہ ایں، گڑا اودا شریں شریں سرودی مہر ما جاگہ ءَ۔ پرچا گڑا آ سرود صرف قلم ءِ حساب ءَ توار کن۔ درائیں سیماں دست جت نہ کن، زلا جت نہ کن، زل جہل بی۔ اشکتے نا، آواز برزا ایں۔ آ صرف ہمیں یکیں ٹپ سرا شاعرہ پہلوانا استعمال کن چاری چونیں باریں داشت کن نہ کن، دیم پہلوانا چاری۔ اے مردم کہ ادا کاری تے آ و جنت آئی زانت کہ یعنی اے حساب توکا ایں، بلے دیم مردما چکاسی بارے آ ادا چون کن، جت کنگو انا۔ اگاں میہا نہ کپتا پہلوان، وتا داشتی گو گڑا سازاں ہمد کناں آخری کنڈگا۔ سمجھتے نا؟ اے چیز مطلب۔ واجہ محمد، منی دیم ءِ سوال اے وڑا ایں کہ جست شریں دگہ اے مئے اے کش ءُ گورے ہمساہگ کہ ہستاں، دگہ قوم ہستاں یا کہ ہستیں ہمے ایشیا ءِ توکا دگہ ساز ہستاں کہ چو بینجو ایں، بینجو انی کہ بلوچاں گون ایں، گیشتر بلوچ کارمرزی کناں، یا کہ استیں دونلی ایں، یا کہ استیں دگہ ساز ءُ زیملاں آ برزاں، آ ای تمبورگا ءُ سرودا گوں ہمروانی کننت گوں، گونشاں کاینت گوں یا اناں؟ پرچا کہ شما ساز، گشندہی ءُ پہلوانی کتا، شما ای چیزاں دیتا۔ او کسیں نل انچو برزیں سازے، او بینجو کسیں ہم یک سازے، او ای بلوچی سازاں گوں ہور تور بنت، مطلب اشیں کہ ای وڑا کہ آ مقابلہ ءِ توکا اودا وتارا ژپت ءُ برز کت کناں، یا اشاں کسیں گوربام او کسیں ٹیپ یا کسیں زیل بینت گوں ای اناں، ای دگہ سازاں ای چیز پراں یا نہ؟ چوش کہ بینجو ءَ پر بلے کسیں آ ادا اتک کنگوں او نلیں نل ءَ کسیں ای چیز ہستاں یا نیستاں؟ شانی بابت ءَ راج ءَ کسیں سرپدی بدے۔ بچار زبیر جان، اے نیاینت گوں بلوچی حساب کتاب ءَ آخری کنڈگ ءَ اتک نہ کناں۔ من ترا یک مختصریں گپے گوشاں، تو سمجھوکی ءَ بہ سمجھ۔ رمی ءَ گوشی وقتے کہ گوربام ءَ جتاں، سپر یک سرنائی بیتہ، سپر سرنا ءِ توارانی تو زانے کہ مردم گوشاں کر کاں، سرنا ءَ آئی ءِ گٹ گپت نہ کتہ۔ گڑا قلم مئے گوں اشانی کار نہ انت۔ سرنا ءَ رمی ءِ گٹ گپت نہ کتہ، نام بیتہ سپر سرنائی۔ رمی ءَ عقل کتہ، آں سپر چون انت ترارا؟ تپرے لگ ات، گوشی واجہ نئے، نہ رو نی چون کناں، آخری کنڈگ انت۔ ای ساز، ای بینجو، ای باجا ماجا، ای گوں مئے بلوچی آخری کنڈگ ءَ آتک نہ کناں گوں۔ زانے؟ او اے چمے واسطہ اے یعنی برزا کش دات نہ کناں، اشان انچو گنجائش نی، اے سدنت، اے نہ بنت۔ زانے نہ اے اودا آتک نہ کناں گوں، نہ بینجو کئیت گوں، نہ قلم کئیت گوں آواز سرا، نہ مثلاً سرنایا کہ گپت نہ کتہ، سرنا کجام چیزے، گڑا تو بزانے کہ برز بیتگاں نا۔ اے ہمک ساز، اے مئے سازاں گوں اتک نہ کناں۔ ہر یکے وتی حد ءَ وتی حدود ءَ شر ایں۔ اے بینجو مینجو شر ایں، داں پنچ پیچ ءَ، داں شش پیچ ءَ، داں ہپت پیچ ءَ، زانے، چلو ہشت پیچ ءَ، آخری تو بگو نو پیچ ءَ نہ رواں، بلے پدا ہم نو پیچ ءَ، بلے آ دیما گڑا شت نہ کناں گوں۔ وقتے کہ حساب کتاب کہ رواں آزمان دیما، نہ ساسولی ساز ءَ کاینت گوں، نئے کہ اودا میہا کاینت گوں، اتک نہ کناں با۔ زبیر جان، من یک گپیا معذرت لوٹاں کہ اسے ما پیر مرد نے مردم کدی کدی لگوشی، اودا من گو زہیریگ 12، شش یعنی قبلہ یا شش کہ اسے نہ کیچے گا نہ، قبلہ چار آں، باقی کہ اسے ہشت، اشتاں کیچ ء، قبلہ ای چاراں۔ زانے نا، آزری قبلہ ای اودے چاراں۔ قبلہ ای چاراں، باقی کیچ ء گاں۔ ادا من کمکے شمشتگاں۔ او دگہ جاگہ من ترا گو کہ ساز 12 پیچا روان تو نی یعنی تمبورگ برز رو نا۔ ساز وقتی کہ شش پیچا کایاں، نی کہ اسے گڑا آئیا ساسلی ساز کنن تو کہ اسے نا گڑا تمبورگا چکنت۔ گڑا 12، 13 آہاں رو، 14 آہاں روت، روت۔ زانے نا اے چیز بیت کناں۔ سمجھتے ابا؟